تاں اسیں غریب ہیں، ساݙا ہی بھائی کائنی، اسیں بھیݨ ہاسے، ابو وی بیمار ہے، اوکوں وی بوتل لڳی پئی ہے، امی وی بیمار ہے جیڑھی ہے۔ اللہ تعالیٰ تہاکوں ٻہوں ݙیسی، تساں ساݙی سپورٹ کریسو تاں تساں ساݙی سپورٹ کیتی کرو، ساݙے چینل کوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے ویور، اساں وی ٹھیک ہیں، اللہ دا شکر ہے، تساں وی ٹھیک ہوسو۔ اڄ دی ویڈیو وی شیئر کریندے پئے ہیں اساں۔ اساں اڄ ماء بیٹی گھر ٻیٹھے ہیں، میرا گھر والا نہیں، وستی اچ، وستی والے کہیں کوں دی منت کیتی سی، او تہاکوں پتہ ہے، اڳے ویڈیو تہاکوں ݙکھایا سی، او بیمار رہندے، اوندے کمر اچ درد پئے ویندے، ساݙا کرݨ کترݨ والا تاں اوہو ہے، ساݙا صحیح گھر دا اوہو ہے جیڑھا بھئی کریندا ہئی، چلو ساݙا کجھ محنت مزدوری کریندا ہئی، ہݨ اوہو وی گھر ٻہہ ڳیا، ہݨ محنت مزدوری کر وی نہیں سڳدا۔ اوندا علاج تھیندا پئے، ہݨ اڄ وی بوتل لڳی پئی ہے، کنا اڄ او نہیں بھئی ہسپتال ہے۔ آسی چرکے ویلے اساں بچکے والا آئے، اساں اڄ گوبھی گھن گھدی سی ماء بیٹی، اساں ٻکریاں مونیاں دا وی گھاہ کر آئے ہیں ݙوہاں دا۔ اے وی انہاں کوں وی آپ آتے سنگ تے ساݙا سواری دا تھئی نہ، ساݙی سواری سائیکل ہے، سائیکل چلا نہیں سڳدا۔ اوندی کمر درد پئے ویندے، ودے میرے کول سائیکل اوویں چلدا وی نہیں، ٻہوں اے او بھئی ٻہوں کمزور تھیا ودے ہݨ۔ تے جیڑھا تے بھیݨ بھائیو ساݙے، اساں غریب ہیں، تعزیہ والے ہیں، ساݙا بیٹا دا ہے کنا، ساݙا بیٹا دا ساتھ ہے ساݙی۔ ساݙا ترے دا ہوئے سمجھو شادی شدہ کیتے ہوئے تے ہک بیٹی ساݙے کول ٻیٹھی ہوئی، ہیندا وی ساکوں بے فکر ہے، ایندا وی اساں فرض ادا کرنے، آخر سال نہ کریسوں، 6 مہینے سال آخر ایندا فرض ادا کرنے دا۔ ساݙا کرݨ والا اوہو ہے جیڑھا ہݨ شودا بیمار تھی ڳئے، اوندے کمر درد پئے ڳئے۔ اساں جیویں تیویں وقت تے گزریندے پئے ہیں، بھاویں رکھی پئی ہے تے بھاویں جیڑھا کجھ سبزی وی گھن گھنے، اللہ دا شکر ہے۔ اے اڄ گھدی ٻیٹھے ہیں، ہݨ پکیسوں، جیڑھا کو پکا گھنسوں۔ او ویڈیو کوں سبسکرائب وی کراہے، لائک we کیتا کرو، شیئر وی لازماً کیتا کرو، سپورٹ وی کیتا کرو۔ اساں ٻہوں غریب ہیں، اساݙے کول جیڑھا کجھ ہوندے، او وی اساں بݨا کے تہاکوں ݙکھیندے ہیں۔ ساݙی ہک بھئی سسٹر نے ساکوں تھوڑا جیہا مہینہ تھی ڳئے، تھوڑی جیہی ساݙی بھئی مدد کیتی ہس۔ اساں اے کوئی دروازے وی گھن گھدے سے، کوئی سیمنٹ وی چوا رکھی سے۔ چلو اساں کہ ہولے ہولے اڳاں کم چالو کریسوں تے بھئی سواری وی ساݙی کن ایندی وی پریشانی ٻہوں ہے۔ ہݨ میرا گھر والا سائیکل نہیں چلا سڳدا، آہدے میرے کوں نہیں چلدا، میرے کمر اچ درد پئے ویندے۔ بھیݨ بھائیو سارے رل مل تے نیک اللہ دے ساݙی تھوڑی تھوڑی وی سپورٹ کروسو چا، چلو زیادہ وی نہ کروسو، تھوڑی تھوڑی سپورٹ کریسو چا۔ ساکوں اس پیسے کجھ وی ساݙی مدد کیتی ہاسے، میݙے اتے وی پیسے اڄݨ وی لڳدے پن، میݙے گھر والے تے اتے وی ہݨ اوندے پیسے لڳدے پن، بھئی یکدم بیمار رہندے۔ اوندے اتے اڄ مہنگائی دا دور ہے، اتنی مہنگائی ہے، ونڄو ہسپتال اتنے کے پیسے منگدے نے، ونڄ وی نہیں سڳدے۔ بھیݨ بھائیو رل مل تے نیک اللہ دے بندے ساݙی ہݨ انہاں کہیں کیتی ہئی، مہینہ تھی ڳئے، ول ساݙی کہیں سپورٹ کائنی کیتی۔ ساݙے رل مل تے نیک ساݙیاں دھیاں ہی ہن، میݙا بھیݨیں وی ہن، دھیاں ہی ہن، بھائی ہن، سارے رل مل تے وی ساݙی تھوڑی تھوڑی سپورٹ کریسو چا، چلو ساݙا کم اڳاں ٹر پوسی، چلو ساݙے علاجاں دے وی پیسے لڳدے پئے، ݙوہاں میݙے گھر والے دے وی لڳدے پئے، میݙے اتے وی اڄاں لڳدے ودن۔ اڄ میں وی گھن آئی ہاں، او اݙاہیں آیا ہی کائنی اڄاں تک، او ہݨ ہسپتال ہے۔ تے میݙے اتے وی لڳدے پن پیسے۔ اساں غریب بندے ہیں، اتنی مہنگائی ہے ݙاڈھی، اساں ایہا سبزی وی اوکھی گھن سڳدے ہیں، لوݨ، مرچ، گھیو، او تاں ول اساں ہر چیز دی مہنگائی تھی ڳئی ہے ݙاڈھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے ویورز، کیسے ہیں؟ امید کرتے ہیں کہ آپ سب خیر خیریت سے ہوں گے اور اللہ کے فضل و کرم سے جو اساں ٹھیک ہیں۔ اللہ دے نیک بندے سب ساریاں کیتے دعا کرینے، آپیاں واسطے، بھیݨیں واسطے، اللہ انہاں دی، اساں سب بھیݨیں بھائیاں واسطے، آپیاں واسطے، ہر کہیں واسطے دعا کرینے، جتھاں پیر ہونے اتھائیں خیر ہونے، جتھاں رہن خوش رہن، آباد رہن، سکھ صحت والی اللہ سائیں زندگی ݙیوے انہاں کوں۔ اساݙے حالات تاں تہاݙے سامݨے نے، اساں یا غریبی طور تے ویڈیو بݨینے ہیں۔ بس میݙے امی تے ابو میݙا ہن، ہݨ ݙوہیں بیمار تھی ڳئے، ساݙا بھائی ہے کائنا، اساں بھیݨیں ہیں، اساں ایہو چینل بݨایا ہے، ساکوں آپیاں دی بھیݨیں بھائیاں دی تانگھ ہے جو ساݙے ضرور بھیݨ بھائی ساݙی سپورٹ کریسن۔ اللہ تعالیٰ تہاکوں ٻہوں زیادہ ݙیسی، تساں غریباں دی مل تے سپورٹ کیتی کرو۔ تے اساں غریباں کوں تانگھ تاں تہاݙی ہے جو بھئی ساݙی سپورٹ آپݨے ݙیہدے پن، بھیݨیں بھائی ݙیہدے پن، ابو بھائیاں واسطے، ساریاں واسطے دعا کرینے۔ اساں اے نہیں آہدے کوئی ساݙی زیادہ آ تے سپورٹ کرے، جتنے بھیݨ بھائی ہو تہاݙی کنوں سپورٹ تھی سڳدی ہے۔ ساݙے حالات تہاݙے سامݨے ہن، ساݙا پراݨا نلکا ہے، سائیکل ہے، ساݙی سواری کینی۔ تے اساں ٻہوں زیادہ پریشان ہیں۔ اللہ سئیاں تہاکوں ٻہوں زیادہ ݙیسی، تساں ساݙیاں پریشانیاں دے بارے سوچیسو، اللہ تعالیٰ ٻہوں زیادہ تہاکوں ݙیسی۔ ساݙی ہر نماز نال، اساں تاں غریب بندے ہیں، تعزیے والے ہیں، اساں تاں دعا ہی کر سڳدے ہیں، ٻیا کجھ نہیں کر سڳدے۔ اساں ایہو تہاݙے واسطے دعا کرینے ہیں، ہر ساہ تئیں دعا کریسوں کہ اللہ تعالیٰ تہاکوں ٻہوں ݙیسی۔ اللہ دے پیارے بندے ٻہوں پن جیڑھے غریباں دا ترس کریندے، غریباں کوں سپورٹ کریندے۔ تاں اساں غریب ہیں، ساݙا ہی بھائی کینی، اساں بھیݨیں ہاسے، ابو وی بیمار ہے، اوکوں وی بوتل لڳی پئی ہے، امی وی بیمار ہے جیڑھی۔ اللہ تعالیٰ تہاکوں ٻہوں ݙیسی، تساں ساݙی سپورٹ کریسو تاں تساں ساݙی سپورٹ کیتی کرو، ساݙے چینل کوں سبسکرائب وی کیتا کرو، لائک کیتا کرو، شیئر کیتا کرو، سپورٹ کیتی کرو۔ بھیݨ بھائیو، اساں ٻہوں زیادہ تہاݙے کیتے دعا کریسوں، تہاݙے کنوں جتنی تھی سڳے، تساں زیادہ نہ، جتنی تھی سڳے، تھوڑی گھݨی جو کوئی تھی سڳے، تساں ساݙی سپورٹ کر ݙتی کرو۔ اساں غریب بندے ہیں، تعزیے والے ہیں، تہاݙے واسطے ٻہوں زیادہ دعا کریسوں۔ بھائیو، جیڑھی مجبوری ہے میری بیٹی تہاکوں ݙسا ݙتس، جیڑھا مجبوری ہن او میری بیٹی ݙسا ݙتس، بس جیڑھا ہے تاں او وی نبھیندے پئے۔ بھیݨ بھائیو، رل مل تے تھوڑی تھوڑی سپورٹ کرو، سچا ݙاڈھی دعا کریسوں، میری بیٹی وی دعا کریندی ٻیٹھی، میں وی ݙاڈھی دعا کریساں۔ اڄ دی ویڈیو وی ݙکھا ݙتی سے، تے خدا حافظ۔